جنازہ سئیں ماشاءاللہ پڑھیج ڳئے تے رش ٻہوں ڈھیر سارا پئے ڳئے، ٹریفک جام تھی ڳئے اتھاں۔ دی خوبصورتی چدھاروں۔ السلام علیکم سئیں، welcome back. آ ڳئے ہک نویں ویڈیو تے نویں ولاگ نال۔ اڄ دا ولاگ شروع کرݨ پہلے ساݙا چینل تاں سبسکرائب، لائک، کمنٹ لازمی کریسو۔ اڄ دا ولاگ تھوڑا لیٹ شروع کرنے پیاں، ٹائم ہے تقریباً 1:30 دا۔ تے فی الحال آئے ودے اساں اپݨے قبرستان، تہوں ݙکھینوں فال رہندے پئن ماشاءاللہ سارے۔ اے ݙیکھ سڳدو خوبصورت موسم ہے، مطلب اتھاں ٹھنڈی ٹھنڈی چھاں ہے چدھاروں، کیونکہ اتھاں کے درخت ٻہوں ڈھیر سارے نے ہیں سانگوں۔ ݙیکھ سڳدو سئیں تاں انشاءاللہ فی الحال تاں ویندے پئے اساں گھر، گھر ونڄ تے ولا تہوں ݙکھینوں کیا کرݨا اڳی تے اساں خود کائنی پتہ، کیونکہ اڄ اساں کم تے ڳئے سے تے دکان توں چھٹی ہݨ ملی ہے، اڄ کم ہے ہی کائنا دکان تے، گھر ونڄ تے ولا ݙکھینوں۔ سولر پلیٹ ٹیوب ویل چلدا پئے، تاں ہن وچ تھوڑی دیر اپݨا پاݨی شاݨی پینے آں، کیوں تھک تے نا، تھک پئے چاروں پینل چھوڑ تے آئے ہیں، سانوں پاݨی شاݨی پینے آں تے منہ دھونے آں، گرمی ٻہوں ہے نا۔ ݙیکھو اے چلدا پئے، پیر دھوینوں آپاں ولا انشاءاللہ۔ اے پیر ݙیکھو کتنے میلے، پیر دھو گھنوں۔ ہائے وے ہائے۔ اے سی۔ پیر دھوینے آپاں، جتی وی دھو گھنوں۔ اوہو۔ جتی شتی پیر شیر دھو گھنوں۔ پاݨی شاݨی پی، منہ دھو تے ولا دھو انشاءاللہ ݙکھینوں۔ Welcome back سئیں۔ فی الحال تاں گھر پڄ ڳیا ساں تے فی الحال ݙوپہر the time ہے تے روٹی کھاندے پیاں۔ اڄ سالن وچ اے میرے کول آلو پالک تے اچار۔ ہک روٹی کھاندے رہنے ݙوپہریں کوں، کیونکہ آپاں تے ہیں سانگوں سالن ایہو پاتے سے آپاں خود۔ ہک روٹی، آلو پالک، اچار، روٹی کھاوݨی ہے تاں آ ونڄو، اتھاں اساں کھا گھندے ہاں روٹی۔ تے انشاءاللہ ولا ݙکھیسوں تہاکوں بعد وچ۔ فی الحال تاں اتھیں زمین تے ودے ہاں آپاں، جے سدھی کرویسے، کیونکہ اے وکھرا اچا کرویسے، ایہو جنہیں تے میں وداں، تے پہلا ہیں کوں تھوڑا جھکا رکھویسے تاکہ پاݨی جیڑھا نا ہیں سائیڈ امسے نا، پاݨی امسے ایویں واٹر تے ایویں پاݨی ویسے ایویں، تاکہ پرلی سائیڈ جلدی بھریجے، کیونکہ وکھرا بݨسے لمبا ہیں سانگوں نا، اے والا وکھرا اچا رکھویسے تے پرلا جھکا۔ تے فی الحال او سامݨے ٹریکٹر نظر آندے پئن، او اتھیں ٻیٹھن، فی الحال اتھیں ویندے آں، انہیں کوں پچھدے آں بھئی چوکے تے لڳے، انہیں کوں پچھدے آں، مزید اتھیں تے تہوں ݙکھیندے آں۔ اے ݙیکھ سڳدو، تہوں وٹ ݙکھو۔ اے سائیڈ اچی ہے، اے والی، تے پرلی جھکی ہے۔ او ودے ویندے آں اتھیں، اتھیں تے ݙیکھدے آں انہیں کوں۔ ٹریکٹر چیکٹر ویندے پئے آں گھر۔ گھر پہنچ کے انشاءاللہ۔ فی الحال سئیں آئے ودے آں اساں نماز جنازہ پڑھݨ اتھاں وستی مرید خاں، کیونکہ اساݙے ݙاݙے دا ٻہوں اچھا تعلق اتھاں وستی مرید خاں۔ تے او وستی والا سردار مرید خاں رضائے الہی فوت تھی ڳئن تے انہاں نماز جنازہ پڑھݨ آئے آں۔ تاں ݙیکھ سڳدو ماشاءاللہ کتنا ڈھیر سارا رش ہے۔ تے اتھیں ودے آں، ولا اڳی تے ݙکھیندے آں۔ جنازہ ختم تھیسے، ہوں ٹائم تاں ولا رش کتنا پوندے۔ ماشاءاللہ، سارے جنوبی پنجاب دے مشہور و معروف سیاسی سماجی عظیم رہنما، حق تے راضی شخصیت۔ تریجھا سوال اللہ مال دے متعلق فرمیسن کہ ݙسا، مال جو تیکوں ݙتا ہم، اے مال کمایا کیویں ہاوی؟ چوتھا سوال ول ہی مال دے متعلق ہوسے، مال تیں کنے آ تاں ڳیا ہا۔ حال وی بندے کٹھے تھیندے پئن، کیونکہ جنازے کوں صرف 5 منٹ پئن، 5:30 وڄے جنازہ پڑھݨا ہئی تے 5:25 تھی ڳئن، 5 منٹ پئن، بندے امدے پئن تے امدے پئن، ڈھیر سارے ٻہوں بندے ماشاءاللہ جنازہ پڑھݨ آئن۔ تعلق ماشاءاللہ ٻہوں وسیع ہئی مرید خان دا۔ ݙیکھ سڳدو بندے ہی بندے، ٻہوں ڈھیر سارے بندے امدے پئن۔ جنازہ سئیں پڑھ گھدیاں تے ہݨ ولا واپسی ویندے پیاں گھر۔ اساݙی کار کھڑی اچی، کیونکہ رش ٻہوں ڈھیر سارا ہے نا، او سامݨے مہران کار کھڑی ہے، او اپݨی ہے۔ تے ٹریفک جام تھی ڳیا اتے سڑک دے اتے، رش ٻہوں ہئی، بندے نکلدے پئن ٻاہر۔ تے اساں کار دے وچ اندر ہݨ آ ڳیاں، کیونکہ ٻاہر گرمی ٻہوں ہئی۔ میں کہوں کار دے اندر ٻہوں تھوڑی دیر اے سی چلا تے، تے انشاءاللہ ولا ویندے پیاں گھر۔ گھر ونڄ تے ولا تہاکوں ݙکھیسوں اڳی تے۔ ٹھیک ہے سئیں، رش ختم تھی ونڄے تے ولا گھر نکلسے، ایویں تاں گھر کیا نکلسے نا۔ ٹھیک ہے سئیں۔ اے سامݨے والی کار سے نکل ونڄے، ولا آپاں کار کڈھینے ہاں۔ تے اے کار نکل ڳئے تے آپاں ہݨ ولا کار کڈھینے پئے ہاں۔ ٹھیک ہے، تے ولا ملدوں بعد اچ۔ Welcome back سئیں۔ فی الحال تاں جنازہ پڑھ تے آ ڳیوں گھر۔ میں اتنا رش، پہلے جنازے جتنے تے ڳیا، اتنا رش میں نہیں ݙٹھا۔ مگر چینل کا سبسکرائب، لائک، کمنٹ لازمی کریسو۔ تے لہذا تمام۔